اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کریں۔ ہیلو گائز، السلام علیکم۔ میں ہاں تہاݙا ہوسٹ ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ اس ٹائم ٻیٹھے ہیں اݙے دے اتے، ہوٹل دے اتے، اور ہوٹل دا ناں ہے دامان ہوٹل، اور اس دا جیڑھا مالک مہتام ہے اس دا ناں ہے مقبول حسین اور منور حسین اور شعبان۔ انہاں دی زیر سرپرستی اچ اے ہوٹل ہے، بہت ہی زبردست ہوٹل ہے۔ ایندے ہوٹل دے اتے تہاکوں مل ویسی صحبت، ایندے ہوٹل دے اتے تہاکوں مل ویسی کڑھائی گوشت، چاہ بڑی زبردست، تے ٻیا کجھ مل ویسی، سالن، دال، مونگی دال، مٹن کڑھائی، تے یعنی کہ جیویں جیویں ہوٹلاں دا نظام ہوندا ہے، اسے طریقے نال تہاکوں اس ہوٹل دے اتے مل ویسی۔ اور ہوٹل ہے نوتک اݙے دے اتے اور نزد بانکی موڑ۔ گاہک 9 وڄے نال پہنچ چکے ہن اور ہن اے مفت خورے۔ اے ݙیکھو جی دامان ہوٹل، اچھا، دال، سبزی، گوشت، صحبت دستیاب ہے اس ہوٹل دے اتے۔ منور، ہک ٹوکن تاں ݙے چا۔ بھائی، تیار ہے؟ حالے روٹی the time تے کونی تھیا۔ 12:30۔ بس تیکوں بھوک لڳی کھڑوتی ہوسی۔ چلو ولا مک ملے بعد۔ ہاں۔ ہاں، اے ڳالھ تیری ٹھیک ہے۔ ہاں، وزٹ تے ویندا پیا۔ ہاں، جھنگ والے پاسے ویندا پیا۔ جیڑھے میں ناں چیندا پیا ہم، اے جیڑھا سامݨے کھڑوتا، اے ہے منور اور اے ہے شعبان، اے ہن مالک ہوٹل دے۔ اچھا شعبان، ٻہہ ہک منٹ۔ اتھاں ٻہہ، انٹرویو ݙے، اپݨے ہوٹل دے بارے ݙسا نا، بھئی تیرے ہوٹل تے کجھ کجھ ملدی ہے، کجھ کجھ نہیں ملدی۔ اتھاں جیڑھے نا غریب امیر واسطے کیا رہائش دا کوئی بندوبست ہے یا ایویں؟ ساݙے نال موجود ہے جی شعبان، جیڑھا ہوٹل دا مالک ہے، اوندے کول پچھدے ہیں بھئی تہاݙے ہوٹل دے اتے کیڑھی کیڑھی شے ملدی ہے تے اس دی جیڑھی ہے، اوندی کس رہندے ہن، ہوٹل دے جیڑھے نا معیار کیسا ہے ہوٹل دا، ٹھیک ہے۔ اور پچھدے ہیں شعبان کولوں، ݙکھݨ او اپݨی زبانی تہاکوں ݙسیسی تے اس ہوٹل تے کیڑھی کیڑھی شے ملدی ہے۔ تہاݙے ہوٹل تے شعبان بھائی کیڑھی کیڑھی شے دستیاب ہے؟ سب توں پہلے تاں بھائی جان تمام دوستوں کوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ اس توں بعد بھائی جان ہر چیز الحمدللہ ملدے ہے، تمام اشیاء مل ویندے، دال، سبزی، مرغا اور صحبت، تمام چیز مل جائے گی۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، جیڑھا تہاݙا ہوٹل ہے، اے غریباں واسطے تاں میرا خیال ہے ٻہوں بیسٹ ہے۔ یعنی کہ ہک نارمل بندہ وی روٹی آسانی نال باریات، اے وݙے ہوٹلاں دا کھاوݨ کولوں تہاݙے ہوٹل تے باریات مل ویندی۔ جی ہاں، مل ویندی ہے بھائی جان۔ اوندے چ ایویں نا بھئی ہک آدمی دی جی اوسط ہے 100 روپے والی، ہک ہے 50 روپے والا، الحمدللہ 50 روپے والے کوں وی ݙیندے ہیں اور 40 روپے والے کوں وی مل ویندی ہے۔ اچھا۔ تے ٻیا تہاݙے ہوٹل دے اتے میرا خیال ہے، جیڑھے سارے محلے والے ہن، روٹیاں وغیرہ وی پکوا ویندے ہن؟ جی ہاں، پکوا ویندے۔ کیویں روٹی پکا ݙیندے ہو؟ یار، جیڑھا روٹین نا ریٹ ہوندا، اوویں بݨا ݙیندے ہیں بھئی۔ توں آپ ریٹ ݙسا نا، 3 روپے روٹی پکا ݙیندے وے، 2 روپے، روپے دی روٹی۔ 3 روپے بھائی جان۔ اٹا یعنی کہ گھروں مل کے آندا ہے تے توں 3 روپے روٹی پکا ݙیندے وے۔ ݙیکھو جی، بہت ہی سارے محلے واسطے بیسٹ ہوٹل ہے۔ سارے جیڑھے محلے والے ہن، او اپݨے اپݨے اٹے مل کے چا آندے ہن اور انہاں کوں اے 3 روپے روٹی لا کے ݙیندن۔ جتنیاں روٹیاں ہوون، کہیں دیاں 20 روٹیاں ہوندیاں ہن، کہیں دیاں 15 روٹیاں ہوندیاں ہن، اے جناب پکا کے ݙیندن۔ اور اے ݙینہہ رات عوام دی خدمت کریندے پئن۔ مقبول حسین، شعبان تے منور۔ تے اس ہوٹل تے آؤ تساں، انشاءاللہ تعالیٰ تہاکوں بڑا مزہ آسی۔ اور میرے تعارف نال آسو بھئی ممتاز شام دی اساں ویڈیو ݙٹھی ہے، تے اوندے تعارف نال آئے ٻیٹھے ہیں، تاں مزید تہاݙی خدمت کریسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، اے اپݨا یعنی کہ تساں جنریٹر وغیرہ، اپݨے دکان دا سارا سامان چا کے تساں کیڑھی جاہ تے شفٹ اساں ویندے پئے جناب حیدرآباد کھیو۔ حیدرآباد کھیو؟ ہاں۔ خیر ہے؟ اتھاں شکار ہے، قطری شہزادے آندے پئن۔ اچھا، چوکھے ݙینہاں دا وزٹ ہے؟ اساں ویندے پئے 20 ݙینہاں واسطے۔ اچھا، 20 ݙینہاں واسطے۔ جی ہاں۔ تہاݙے کول مکمل بجلی دا سامان یعنی کہ؟ مکمل۔ ہاں، انہاں کوں میں ݙسا گھناں، فالووراں کوں، ویوراں کوں کہ اے بجلی، الیکٹرک، ہاں، لائٹ دا کم۔ لائٹ دا کم کریندے نے۔ انہاں کول جنریٹر، بیٹریاں، یعنی کہ شادیاں خوشیاں دے اتے جیڑھا بجلی نہیں ہوندی، بجلی دا بندوبست نہیں ہوندا، تے انہاں کولوں بجلی والا جنریٹر ہے، تے پورا پورا انہاں کول پوری پوری لائٹ، خوبصورتی والیاں لائٹاں جیڑھیاں راہ دے اتے، ہاں، ڈیکوریشن لائٹاں جیڑھے مکاناں دے اتے لڳدیاں ہن یا ٻاہروں لڳدیاں ہن، شادی ہال دے ٻاہروں، تے انہاں کول پورا سارا نظام ہوندا۔ تے اے ویندے پئن حیدرآباد کھیو۔ ہاں، تے اتھاں انہاں دا 20 ݙینہاں دا وزٹ ہے، تے اتھاں آندے پئن قطری شہزادے شکار کرݨ۔ تے انہاں دی یعنی کہ نا خدمت واسطے وی ویندے پئن، تے انہاں کوں میرے خیال لائٹنگ دی ضرورت ہے، تے ٻیا کس دی ضرورت ہے؟ بجلی دی ضرورت ہے۔ او تے شکار کریسن تھل دے اتے، تے انہاں بجلی کونی ہے، سارا نظام بجلی دے اتے، اے انہاں دا بندوبست کریسن۔ 20 ݙینہاں دا وزٹ ہے؟ 20 ݙینہاں دے کتنے پیسے لڳدے پئے؟ 3 لکھ روپے۔ 20 ݙینہاں دا تساں گھندے پئے وے 3 لکھ روپیہ۔ تے ڈیزل وغیرہ ہر شے؟ ڈیزل انہاں دا، گݙی دا کرایہ انہاں دا۔ اچھا، گݙی دا کرایہ انہاں دا ہے؟ ڈیزل انہاں دا۔ ڈیزل ہی انہاں دا ہے۔ تے 20 ݙینہاں دا وزٹ ہے۔ تے او شکار کریسن۔ تے تہاکوں یعنی کہ کیڑھی کیڑھی شے دا تساں اڳوں انتظام کریسو؟ اساں اتھاں لائٹاں، جنریٹر وغیرہ ہر شے دا سارا انتظام ہے۔ یعنی بجلی دا یکا کم ساݙا ہے۔ بجلی دا سارا کم تہاݙا ہے۔ ٹھیک ہے، سارے ٹوکن آکھو چا۔ ٹھیک ہے جی، اساں تہاݙے اس ایندے وچ اساں ٹوکن پینے ہیں تے تہاکوں یاد کریسوں ٻیٹھے تے نال دعا کریسوں ٻیٹھے۔ اللہ کرے اس تساں اتھاں نوتک آؤ تے ٻیا کم اڳوں تیار کھڑو تاں۔ تے نیاز، تساں کجھ فرمائسو؟ جی، حکم کرو۔ ہاں، تساں کتنے بندے ویندے پئے وے؟ اساں ترائے بندے ویندے پئے۔ کیڑھا کیڑھا؟ مظہر، صفدر تے میں، نیاز۔ نیاز۔ جی ہاں۔ صفدر، مظہر تے نیاز۔ اے ویندے پئن حیدرآباد کھیو، جی ہاں۔ 20 ݙینہاں دا وزٹ ہے۔ جی ہاں۔ تے اتھاں لائٹنگ دا سارا بجلی دا نظام، جی ہاں۔ تہاݙے سپرد ہے۔ سارے سپرد۔ سپرد ہے۔ جی ہاں، جی۔ کہ بھئی تساں سارا نظام کر کے ݙیوݨا۔ جی ہاں، جی ہاں۔ تے اے کم ٹھیک ہے بھئی؟ زبردست کم۔ رکشہ کھڑا رہسے؟ نہیں، رکشہ بس کھڑائی ویندے، ݙو ݙینہاں تک واپس ول آسوں۔ او بھائی اتھاں کم کریسی۔ اچھا، تساں واپس ول آسو؟ اساں فٹنگ کرا کے تے ݙو بھائی ول آسوں۔ ول آسو۔ ہاں۔ ٹھیک ہے جی۔ انشاءاللہ تعالیٰ وت نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال ملسوں۔ اسے دے نال ممتاز شام اور صفدر کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔ حاجی صفدر کوں آکھیا سے چاہ، تہاݙے سامݨے میں ویڈیو چاہ آکھی ہئی، چاہ ساݙی پہنچ چکی ہے۔ او تاں سفر دے اتے لڳے ڳئن تے روانہ تھی ڳئن۔ اللہ انہاں کوں خیر خیریت نال اتھاں گھن ونڄے۔ تے او چاہ آ ڳئے، ہک منٹ بند کریں۔ او تاں اللہ خیر کرے، انہاں کوں اللہ خیر خیریت نال اتھاں گھن ونڄے اپݨی منزل تے۔ ساݙی چاہ آ ڳئی ہے، تاں اساں صفدر اور نیاز کوں ویلکم آکھسوں، ساݙی انہاں چاہ آکھی۔ اساں ہݨ چاہ پیندے پئے ہیں، جیڑھی ممتاز شام آکھی ہے، صفدر کوں میں وی، میں کوئی جگہ ݙٹھا ہوسی نال۔ ممتاز شام مصطفیٰ ٻیٹھے۔ مہربانی صفدر، فالوور اور ممتاز شام دا چاہ کی ہے۔ ویلکم، بڑا شکریہ۔